والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و صحبہ یا سیدی یا حبیب اللہ۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ گناہگارم سیاکارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و کارم شفاعت یا رسول اللہ۔ تیرا ثانی نہ شد پیدا، نہ در دنیا نہ در رقبہ، توئی در گراں یکتا شفاعت یا رسول اللہ۔ توئی در گراں یکتا شفاعت یا رسول اللہ۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، آپ کی نظر کرم، آپ کی نظر عنایت، تیرے در پہ آیا ہوں گدا بن کر، تیرے در پہ آیا ہوں فقیر بن کر، تیرے در پہ آیا ہوں بھکاری بن کر، دامن خالی ہاتھ نہ لوٹے۔